انسداد منشیات ءِ عالمی روچ ءِ درگت ءَ پنجگور ءَ یونیورسٹی آف مکران ءِ نودربرانی نیمگ ءَ یک روانکے کشگ ءُ سیمینارے برجاہ دارگ بوت۔ روانک ءِ تہا پنجگور ءِ مختلفیں اسکولانی نودربران ءُ یونیورسٹی ءِ نودربران بہر زرت۔ سیمینار ءِ خاصیں مہمان پنجگور ءِ مزن نامیں عالم مفتی محمد آصف عثمان ات۔ اے درگت ءَ یونیورسٹی ءِ جنک ءُ بچکیں نودربراں گوں وش نیوز ءَ تران کنان ات گوشت۔ چو کہ زانگ بوتیں کہ اما اے پروگرام کرتا پہ منشیات ختم کنگ ءِ خلاف ءِ واسطہ، اگر دنیا ءِ سربرا 100% ختم کنگ نہ بیتیں، لیکن اگر 50% یا 40% اگر ایشی سرا کار کنگ بہ بی، گڑا مزاں اما کامیاب آں۔ اور اما یک میسج کنوے کنگ لوٹاں وتی یوتھ، وتی براس، وتی گہار، وتی پس، وتی مردماناں کہ اے چیز ختم کنگ بہ بیت۔ اور یک نشہ انچیں یک لعنتی چیزے کہ اے امے قوم، امے نسل، امے براس، امے پس ایشاں درستاں تباہ کنگا ایں۔ اور ہر یک گسے تہا بچارے میجورٹی مردم ڈرگز یوز کنگا ایں، ایشی وجہ شہ امے قوم تباہ بوگا ایں۔ روچا ما اسٹوڈنٹاں ہمے عہد کرتا کہ منشیات ءِ خلاف ءَ یا کہ منشیات ءِ ختم کنگ ءِ واسطہ ما وتی جہد ءَ شروع کناں۔ مرچی روچ ءِ تہا ما بازیں میسج کنوے کرتا، مئے اسٹوڈنٹاں بازیں اسپیچانی تہا وتی میسج کنوے کرتگاں کہ اے منشیات ءِ لعنت ءِ خلاف ءَ مارا اسٹینڈ زورگی ایں۔ مئے مرچی ریلی در آتا چہ ماڈل چوک ءَ آتا یونیورسٹی ءَ۔ مئے یونیورسٹی ءِ سنگتاں، نوجواناں اور باقی اسکول ءِ مردماں سک جہد کرتا یونیورسٹی ءِ کہ نشہ ءِ باریا اے ریلی در آتا۔ نشہ چو بلوچستان تا چو چانکلیں تباہ بیگا ایں۔ مئے قوم، مئے نسل، مئے نوجوان درو تباہ بیگا ایں۔ مرچی مئے ہمے اے پروٹسٹ ہمے واسطہ بوتا کہ مئے نوجوان بہ بچی، مئے ایجوکیشن بہ بچاں، مئے نسل بہ بچی، مئے قوم بہ بچی۔ قوم، مئے نسل ہمے شومیں منشیات ءِ، لعنتی ئیں منشیات ءِ، مئے ہمیشی خلاف ءَ یک ریلی کشت۔ ہمیشی را مئے قوم ءَ را برباد کو دیم the, مئے ہمیشی خلاف ءَ یک شریں ریلی کشت۔ 26 جون منشیات ءِ خلاف ءَ یک عالمی روچے۔ مئے اسٹوڈنٹاں یونیورسٹی آف مکران ءَ منائینتا اور ما باز منت ءَ گراں مفتی آصف صاحب ءِ، باقی وتی مہمان خاص حنیف صاحب ءِ کہ آیاں آت مارا وقت دات وتی۔ عکس کش ءِ ہوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔